الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. بإذن الله سبحانه وتعالى این حلقه 93 از آموزش کلمة التوحید عروة الوثقى لا اله الا الله محمد رسول الله می باشد که معنیش نیست معبود برحق بجز الله و محمد صلی الله علیه و سلم بنده و رسول الله هستند. برادران و خواهران موحدم، در این حلقه نیز مسائل چند که تعلق به آخرین شرط صحت لا اله الا الله الانقیاد دارد به شما صحبت کرده خواهد شد. در حلقه های گذشته به حمد الله و منتش به شما بیان گشت که انقیاد این عمل کردن هست. انقیاد امتثال شریعت الله سبحانه و تعالی است. امتثال یعنی التزام، ملتزم و پایبند بودن به شریعت الله سبحانه و تعالی و تمام حکمهای الله را، امر کرده هایش را بجا آوردن و از نهی کرده هایش دور بودن و شریعت را بجا آوردن. این انقیاد است. کسی که عمل انجام نمیدهد، وقتی که لا اله الا الله نطق میکند، اقرار میکند، عمل انجام نمیدهد، داند که ایمانش صحیح نیست. و حتی بعضی از علما اجماع را نقل کردند که البته اجماع در این مسئله صحیح است که هر کسی که عمل را، جنسی عمل را ترک کند کافر است. و البته در این مسئله مرجعه ها خیلی که بیان کردیم خطا رفته اند، غلط کرده اند و عمل را از ایمان نمیدانند. مرجعه های عصر حاضر باشد، مرجعه های نو زمانوی ترقی کرده اند، پیشرفت کرده اند، در حالت بیان کردن ایمان عمل را از ایمان است میگن، اما در حالت حکم، در حالت ترک عمل حکم را نمی گذارند، کفر نمی نامند، ترک عمل را کفر نمی دانند. سبحان الله. پس مسئله اولی ما این است که همین انقیاد شرط هفتم صحت لا اله الا الله این چنین یک جانب دیگر دارد که علما میگن شرک الانقیاد. انقیاد شرکی هم وجود دارد، یعنی انقیاد را به غیر الله، به دیگر چیز انسان انجام میدهد. خیلی که گفتیم انقیاد این طاعت الله، طاعت رسولش، متابعت و پیروی، ملتزم پایبند بودن، امتثال و بجا آوردن و امر و نهیش. پس انقیاد شرکی همین است که همه این طاعت، ملتزم بودن، پایبند بودن، امرهایش رو بجا آوردن، حلالش رو حلال و حرامش رو حرام گفتن، همه گفته اون را قانون زندگی سپردن. اما نه الله، غیر الله را کسی که همچنین انقیاد میکند، پس این مشرک شده است و شرکش شرک انقیاد است. و این چنین مسئله این است که حکم انقیاد به مخلوق، شرک انقیاد یا که انقیاد شرکی و حکم انقیادی که به مخلوق انسان ها کرده می شود. علما اصلا انقیاد را به دو قسم تقسیم میکنند: انقیاد تعبدی و انقیاد عادی و طبیعی. انقیاد تعبدی یعنی انقیادی که از این انقیاد عبادت به وجود می آید، این متعلق به عبادت است، یعنی انقیادی که متعلق به عبادت است. انقیادی که قائم می شود بر ذل، خضوع، تعظیم و بزرگشماری که این خاص به الله سبحانه و تعالی است. به غیر الله صرف کردن این نمودی انقیاد این شرک است. چرا که این نمودی انقیاد، انقیادی که با خودش بزرگشماری داشته باشد، خضوع و ذل و شکست و خواری داشته باشد، پس این انقیاد عبادت است و این عبادت تنها باید به الله انجام شود. به غیر الله انجام دادنش این شرک است. و دوم نمود انقیاد، انقیاد عادی طبیعی است، به مانند اطاعت کردن بعضی از مخلوق ها، به مانند اطاعت کردن به پدر، به مادر، یا که
به شوهر، زن وقتی که به شوهرش اطاعت میکند یا که اطاعت کردن به امیر در حالتی که این پدر، مادر، شوهر یا که امیر شما را به حرام، به ضد حکم الله و رسولش، به ضد امر الله و رسولش دعوت نکنند یا امر نکنند. در حالتی که اینها شما را به ضد حکم الله و رسولش، مخالف حکم الله و رسولش شما را دعوت کردن و امر کردن، البته شما اطاعت نمیکنید. چه که حدیثی صحیح در این مسئله آمده است که رسول الله میگند لا طاعت لمخلوق فی معصیة الخالق انما الطاعت فی المعروف. هیچ وقت اطاعت کردن نمی شود به مخلوق در حالتی که معصیت به خالق الله باشد. البته میگند طاعت همان وقت کرده میشد که معروف، یعنی در کارهای خوب باشد. بارک الله فیکم. پس انقیاد به مخلوق، انقیاد کردن به مخلوق به چند قسم تقسیم شد؟ علما انقیاد کردن به مخلوق یعنی امرهایش رو به جا آوردن، اطاعت کردن، التزام داشتن رو به سه قسم تقسیم میکنند. یکمین نمود انقیاده که انقیاد واجب است یا که میگن فرض عین است. واجب و فرض هر جاش یک چیز است، فرقی وجود ندارد در بینش. در نزد جمهور علمای اهل سنت و الجماعت و همین قول راجح است. و دومین نمود انقیاد مباح، انقیادی که کنید هم جایز و نکنید هم گناهگار نمیشود انسان، یا که انقیاد طبیعی میگن علما. و سومین نمود انقیاد شرکی که این نمود انقیادها به انسان. انقیاد واجب به مخلوق انقیاد کردن واجب. همین کدام مخلوق؟ این انقیاد به رسول اکرم صلی الله علیه و سلم است. پیروی کردن به رسول الله، پیروی کردن به شریعت رسول الله، پیروی کردن به امرش و اطاعت کردن به امرهایش و ترک کردن چیزهای نهی کرده اش. عموما میگم این رو انقیاد و عمل و التزام یا که ملتزم و پایبند بودن و امتثال امر رسول اکرم صلی الله علیه و سلم. و این البته اخیر این انقیاد حقیقتش انقیاد الله است. یعنی وقتی که رسول الله را شما اطاعت میکنید، انقیاد و گفتارش رو به جامعه آورید، عملا دلالت میکند که شما الله سبحانه و تعالی را انقیاد کرده. چه که در حدیث سی آمده است که رسول اکرم صلی الله علیه و سلم میگویند من اطاعنی فقد اطاع الله. هر کسی که مرا اطاعت میکند به تحقیق الله را اطاعت کرده است، الله را اطاعت کرده است. وقتی که کسی رسول الله را اطاعت نمیکند، الله را اطاعت نکرده است. این مفهوم المخالفه که در علم اصول فقه آمده است. پس بارک الله فیکم، این حدیث صحیح است، در سنن و مسند ذکر شده است. بارک الله فیکم. و الله سبحانه و تعالی در سوره حشر آیت 7 امر میکند و میگوید اعوذ بالله من الشیطان الرجیم و ما آتاکم الرسول فخذوه و ما نهاکم عنه فانتهوا. هر آن چیزی که رسول الله به شما آورد بگیرید، اطاعت بکنید، و هر آن چیزی که رسول الله شما را از آن نهی کرد، باز ایستید، گفت باز ایستید، ترک کنید و بس کنید. که البته این آیت دلالت میکند که رسول الله صلی الله علیه و سلم یک مخلوق است، یک انسان است که ما باید حتما تا آخرین نفس خود، تا آخرین وقت خود، تا وقت مرگ اطاعت بکنیم، پیروی بکنیم، ملتزم شریعتش باشیم. و این چنین الله سبحانه و تعالی در سوره نور آیه 54 میگه قل اطیعوا الله و اطیعوا الرسول. بگوی محمد صلی الله علیه و سلم به الله اطاعت بکنید و به رسول الله اطاعت بکنید. علما میگن سه چیز به سه چیز قبول نمیشود که یکی از اونها همین است. یعنی شکر الله به شکر پدر و مادر، یا که نماز به زکات، کسی که نماز خواند زکات ندهد. و این چیز میگن اطاعت الله به اطاعت رسول الله. وقتی که رسول الله را اطاعت کردید اما رسول الله را اطاعت نکردید، این قبول نیست. باید الله و رسول را همجا اطاعت بکنید. و این چون در سوره نساء 65 الله سبحانه و تعالی میگه فلا وربک لا یؤمنون حتی یحکموک. قسم بر ربت ای محمد صلی الله علیه و سلم، الله به خودش قسم میخورد و میگه مؤمن نمیشوند تا زمانی که تو را قاضی خودشان اعلام بکنند و تو حاکم اونها باشی، یا که مشکلاتشان را تو حکم بکنی، حتی یحکموک. و این چنین در سوره آل عمران آیه 31 الله سبحانه و تعالی میفرماید قل ان کنتم تحبون الله فاتبعونی. بگوی محمد اگر شما ای مردم الله را دوست بدارید، فاتبعونی، به من پیرو بشوید که الله شما را بعد از این دوست می‌دارد. همه این امرهای الله سبحانه و تعالی و خبرهایش و آیاتهایش دلالت میکند که رسول الله ذات است، رسول الله یک مخلوق است و یک انسان است که بنده الله در این دنیا، رسول خاتم الانبیا، واجب الاتباع است. ما باید حتما انقیاد به رسول الله بکنیم. انقیاد یعنی طاعت بکنیم، اطاعتش بکنیم، پیروش باشیم، پابرجا به امرش باشیم، از نهی کردهاش دور باشیم، ملتزم به شریعتش باشیم و امتثال گفتهاش را به جا بیاریم. بارک الله فیکم. پس
ابن القیم الجوزی در کتاب عدة الصابرین میگند وينقاد لمتابعة رسوله وطاعته والتزام شريعته ظاهرا وباطنا. و انقیاد کرده می شود به متابعت رسول اکرم صلی الله علیه و سلم. یعنی متابعت رسول اکرم صلی الله علیه و سلم را انقیاد گفته می شود. یعنی این چگونه اطاعت کردنش، التزام به شریعتش کردنش ظاهرا و باطنا، هم در ظاهر و هم در باطن. بارک الله فیکم. البته کلمه ظاهر و باطن زید به رد به منافقان است. منافقان ظاهرا ایمان می آورند اما باطنا نه. و این چین رد به مرجع است که مرجع ها باطنا ایمان میارن و ظاهرا نه، که اهل سنت و جماعت در وسط است، هم ظاهر و هم باطن. بارک الله فیکم. و دومین نمود انقیاد، گفتیم یکمین نمود انقیاد به مخلوق انقیاد واجبه که باید به رسول الله ما انقیاد بکنیم. کسی که نکرد البته دینش صحیح نیست. و دومین نمود انقیاد به انسان این انقیاد مباح است، واجب نیست، مباح است. این طاعت کردن مخلوق و انقیاد کردن به امرش در حالتی که این امر مباح باشد. بعضی از امرهایی که از جانب انسان به شما میاد، یا که بعضی از اطاعت یا که پیروی کردن به پدر، به مادر، به بعضی انسانهای خوبی که در مسئله حرام نباشد، در مسئله محرمات نباشد، در مسائل عادی باشد، در این حالت مباح است. بارک الله فیکم. و سومین نمود انقیاد شرکی هست. و در همین جا شما باید به نهایت اهمیت بدهید. در حقیقت انقیاد شرکی وجود دارد. انقیاد شرکی این است که صرف کردن، انجام دادن انقیاد تعبدی به غیر الله سبحانه و تعالی. ما در اول گفتیم که انقیاد دو خیل می شود. انقیادی که به الله انجام داده می شود این را انقیاد تعبدی گفته می شود، انقیاد عبادت را به الله. و دومی نمودش انقیاد به مخلوق. انقیاد به مخلوق سه قسم است: واجب بر رسول الله، و انقیاد مباح عادی، و انقیاد شرکی. انقیاد شرکی همون انقیاد است که عملی که باید به الله انجام میدادید به غیر الله انجام میدید. به مانند انقیاد کردن یعنی اطاعت، پیروی، متابعت و ملتزم به گفته های یک کسی امتثال کردن به یک مخلوق که با همراهی این همه اطاعتتون شما خود را خار و زار و پست حس کنید، ناچیز و حقیر حس کنید. و همون انسانی که یا همون مخلوقی که شما اون را به نهایت انقیادش میکنید و ای را بزرگ شمارید و غلو در حقش کنید، که البته این در جانب بسیار حکومتداران هم دیده میشد و جانب بسیار اهل بدعت هم دیده میشد، به مانند صوفی های غلو کرده قبوری یا که رافضه ها. سبحان الله، که وقتی که به رافضه نظر میکنید به نهایت غلو در حق گویا آیت الله های خود کردند، پیشواهای خود کردند. اینقدر غلو میکنند که انقیاد و اطاعت و متابعتی که باید به الله رسولش میکردند به همین شیخ های مشرک خود میکنند. یا که صوفی ها اینقدر مریدها، اینقدر صوفی ها مرید به شیخش انقیاد میکند، اینقدر پیروی و اطاعت میکند، اینقدر امتثال و ملتزم میشود در حق اطاعت شیخش که این شیخش رو در آخر اعوذ بالله به درجه بالا میبرد، به درجه اله میبرد، به درجه های بالا میبرد و صفت های الله رو به شیخش میدهد و از همین قبر شیخش میطلبد یا که از غیب بودن شیخش میترسد و غیر از شرکیاتی که این قوم جهلای صوفی دارند. و این چنین بسیار از انقیادهای طاعتی که مخلوق به همین انقیادش به معصیت الله گرفتار می شود، به مانند انقیاد کردن بعضی از انسانها به رئیسش، به امیرش، به پادشاهش. خصوصا امروز انقیاد کردن بعضی از مسلمان ها، خود را مسلمان میگن، البته مسلمان نیستن، خود را مسلمان میگن، انقیاد میکنن به مانند یا که این لشکرهای دولت‌های دموکراتی که از مینیسه باشد، پرکراتورا یا که کگبه و غیر از دیگرها که به نهایت به پادشاه خود انقیاد میکنند، گفته هایش را به جا میآورند، گفته این برای اینها قانونی زندگی هست، گفته این پادشاه یا رئیسشون برای اونها دستور زندگی هست، گرچند که مخالف دین الله باشد، گرچند که ضد تمام دین الله و رسولش باشد. و اگر حلال را حرام گوید قبول میکند، حرام را حلال گوید هم قبول میکند. این انقیادی بارک الله فیکم شرکی هست. این انقیاد. پس این نمود شرکی انقیاد است. این یا که میگیم انقیاد شرکی است. وقتی که یک انسان به انسان دیگر انقیاد میکند، پیروی اطاعت میکند تا به درجه ای که
هر یک گفته وی برای این قانون است، دستور زندگی هست. هر یک گفته اش گویا که حق است، گرچند که مخالفت شریعت باشد این را قبول میکند. البته این کفر است و این شرک است و این نمود انقیاد برای بنده کردنش حرام است. و الله سبحانه و تعالی در سوره انعام آیه 121 میگوید و این اطعتموهم انکم لمشرکون، و اگر شما آنها را اطاعت بکنید البته شما از جمله مشرکین میشوید، حتما از جمله مشرکین میشوید. اطاعت کردن غیر الله سبحانه و تعالی همان وقت جایز است که ضد دین الله، شریعت الله، قانون الله و رسولش نباشد و در غیر این حالت البته جایز نیست و کسی که اطاعت کرد البته به شرک داخل میشد. ولا تتبع من دونه اولیاء، و پیرو نشوید بجز الله به دیگر چیزها، به دیگر کسها یا که به دیگر چیزهایی که خودتون اولیا میگیرید. سوره اعراف 3. بارک الله فیکم. پس ما در حلقه های گذشته در بیان رکن لا اله الا الله در حلقه های اول از 10 بالا باشد والله اعلم، در اونجا بیان نمودیم که طاغوت هم چند نمود را دارد و پیرو شدن و اطاعت کردن هم به غیر الله این طاغوت است. خیلی که ابن القیم الجوزی میگن الطواغیت کثیره و كل ما تجاوز به العبد حده من معبود او متبوع او مطاع، از در عبادت یا در پیروی یا که در اطاعت. بارک الله فیکم. و البته انشاءالله در حلقه های آینده وقتی که ما کلمه توحید را به شما شرح دادیم و به پایان رسانیدیم باذن الله، در مسئله شرک الانقیاد و شرک طاعت به شما صحبت خواهیم کرد، زیرا که حلقه های الهیده در مسئله شرک صحبت میکنیم. و شیخ الاسلام ابن تیمیه میگویند خیلی که در کتاب مجموعه الفتاوی لشیخ الاسلام ابن تیمیه مجله اول صفحه 98 آمده است و کثیر من المتفقهه و اجناد الملوک و اتباع القضاء والعامة المتبعة لهؤلاء يشركون شرك الطاعة، يشركون شرك الطاعة، فتجد هؤلاء المنحرفين يجعل الواجب ما أوجبه متبوعه والحرام ما حرمه والحلال ما أحله والدين ما شرعه إما دينا أو الدنيا وإما الدنيا. يعني ببینید ابن تیمیه رحمه الله میگن که و بسیار از فقیه ها یا که لشکرهای پادشاه و کسانی که پیروی و متابعت و اتباع قضا هستند، قاضی ها هستند، سودیه ها هستند، و عامه پیرو شونده ها، عامه مردمی که پیرو از این پادشاه ها میکنند یا قاضی ها میکنند، یشرکون شرک الطاعه، یشرکون هم شرک الطاعتی، شرک را انجام میدهند، شرک طاعت را. یعنی شیخ الاسلام تیمیه میگن که سبحان الله بسیاری از انسان ها، لشکرها، پیروها و اتباع قضاها یا عامه مردمی کسانی که پیرو میشوند بر همین ها، شرک طاعت را انجام میدهند، به شرک داخل میشوند و شرکشون شرک طاعت است. چرا میگن که فتجد هؤلاء المنحرفین؟ پس این انسان های منحرف شده و خطا رفته را میبینید، در میابید که یعنی این انسان هایی که پیرو میشوند از پادشاه ها، از قاضی ها و از غیره، میبینید که اینها همین انسان های خطا رفته و گمراه شده همان چیز را واجب میگوید که پادشاهشان واجب گفته باشد، همان چیز را حرام میگوید که رئیسش یا پادشاهش یا به کسی که پیرو باشد همون حرام بگوید، همان چیز را حلال میگوید که رئیسش و پادشاهش حلال بگوید، همان دین را دین میگوید که رئیسش و پادشاهش همان دین را دین گفته باشد. ثم يخوف من امتنع من هذا الشرك. سبحان الله. ببینید در قدم واقعیت عین زمان ما شیخ الاسلام تیمیه میگن که بعد از این که این انسان خودش پیرو شد به همون پادشاه، منحرف شد، خطا کرد، هر یک گفته اون را به جا آورد و از گفته اون نبرآمد، بعد از این میگه با دیگر انسان‌هایی که
пайрав нашуданду фикри мустақил доранд, муваҳид ҳастанд, онҳоро метарсонад. чӣ хеле ки имрӯз бисёре аз мардум, бисёре аз лашкарҳои ин подшоҳони муртад демократӣ ё пайравони қозияшон ё ки оммаи мардуме ки бар инҳо пайрав ҳастанд, дар ҳақиқат ин мунҳарифу ин хатокардаву бадбахтон ҳамон чизро воҷиб мегӯянд ки ин раисашон воҷиб гуфта бошад, подшоҳашон воҷиб гуфта бошад. ҳамон чизро ҳаром мегӯянд ки подшоҳашон ҳаром бигӯяд. чӣ хеле ки гуфтанд ки ҳиҷоб аз мо нест, ҳама гуфт ҳиҷоб аз мо нест. аъузу биллаҳ. ё ки гуфтанд ки риш ин як чизи бад аст, гӯё ки ҳаром карданд, ришро ҳам мамнӯъ карданд. то 18 сола ба машд рафтанро мамнӯъ кард, ҳамааш қабул кард. масҷидро кӯчонед гуфт, ҳамаро кӯчонданд. аъузу биллаҳ мин залик. пас дин ҳам дар назди онҳо ҳамон дин аст ки подшоҳашон гуфта бошад. баъд аз ин ки худашон хуб пайрав шуданд, дигар инсонҳоро бо метарсонанд. дар ҳақиқат ҳамин хел аст. касоне ки пайрав шуданд, боз дигар инсонҳоро метарсонанд ки шумо ҳам бояд мисли мо бошед, агар мисли мо набошед оқибататон бад асту ин асту он аст. аъузу биллаҳ мин залик. дар ҳолате ки шайхулислом мегӯянд худашон наметарсанд аз ин амали баду зишту ширке ки анҷом медиҳанд. худашон бехабаранд ва наметарсанд аз тоате ки ба ғайри Аллоҳ карда истоданд. субҳаналлоҳ. дар ҳақиқат ин суханҳои бениҳоят бузург аст ва ин суханҳоро имрӯз мо ба чашми худ дида истодаем. баракаллоҳу фикум. бо ин бо сухани шайхулислом Таймия ин масъаларо ба поин мерасонем. масъалаи ширкул инқиёд ва ҳукми инқиёд кардан ба махлуқ. ва ба масъалаи дигар дохил мешавем ки оё илм зарур мешуморад ки инқиёд ва ислом ба вуҷуд ояд ё ки не. яъне илм, агар инсон илм дошта бошад ба шариат, ҳақиқати шариатро донад, оё донистани ҳақиқат ин далолат мекунад ки инсон ҳатман амал бикунад ё не. албатта уламо дар ин масъала ба ду фирқа ҷудо шудаанд ва ё ки дар ин масъала ду қавл аст. қавли аввал мегӯянд ҳар касе ки фаҳмид ки ислом ҳақиқат аст ё ки ҳақиқати исломро фаҳмид ё расулаллоҳро тасдиқ кард, ҳатман ин инсон амал мекунад ва номумкин аст ки инсон тасдиқ кунад, донад ки ин шариат дуруст аст, саҳиҳ аст ва амал накунад. ва қавли дуввум ва қавли роҷеҳ ва саҳиҳ ҳамин қавли дуввум аст ки уламо мегӯянд албатта илм ин лозим шуморандаи инқиёд ва ислом нест. чаро ки бисёр инсонҳое ки дар замони расулаллоҳ буданд ва имрӯз ҳам ҳастанд ки медонанд ки расулаллоҳ ҳақ аст, фаҳмиданд расулаллоҳро ки ҳақ аст, тасдиқ карданд ки расулаллоҳ саллаллоҳу алайҳи ва саллам ҳақ аст, аммо инқиёд накарданд, аммо пайрав нашуданд. пас илм яъне тасдиқ кардани расулаллоҳ, донистани ҳақ будани расулаллоҳ лозими инқиёд нест. баракаллоҳу фикум. пас маъруф аст абу толиб расулаллоҳро тасдиқ карда буд ки расулаллоҳ дар ҳақиқат ҳақгӯ ҳастанд. ҳерақл расулаллоҳро тасдиқ карда буд. абу ҷаҳл ва ғайра медонист ки расулаллоҳ ҳақ ҳастанд. ва инчунин бисёре аз яҳудҳо расулаллоҳ саллаллоҳу алайҳи ва салламро медонистанд ки ҳақ ҳастанд, аммо тасдиқ накарданд. аммо албатта тасдиқ карданд, аммо амал накарданд. тасдиқ карданд, инқиёд накарданд. валид ибн муғира, абу ҷаҳл, абу толиб, бисёре аз мушрикҳо ё ки дар мадина яҳудҳо медонистанд. ҳадиси саҳиҳ омадааст ки расули акрам саллаллоҳу алайҳи ва саллам яҳудиро мепурсанд ки чаро пайрав намешавӣ, чаро итоати шариат намекунӣ, итоати ман намекунӣ. яҳуд мегӯяд ки ман агар ба ту итоат бикунам, дигар яҳудҳо маро мекушад. яъне яҳуд медонист ки расули акрам саллаллоҳу алайҳи ва саллам ҳақ ҳастанд, медонист ки расулаллоҳ содиқ ҳастанд, аммо аз сабаби тарс итоат накард ва расулаллоҳ ин инсонро ҳам мусалмон нагуфтанд, балки ин дар ҳолати кофриаш истод. ё ки ҳерақл подшоҳи рум ба қалбаш яқин қабул кард, расули акрам саллаллоҳу алайҳи ва салламро тасдиқ кард ки расулаллоҳ ҳақ аст, аммо ба хотири мулкаш ва дунёаш инқиёд накард, имтисоли амри расулаллоҳ мултазим накард, амал накард, гуфтаашро ба ҷо навард, қабул накард. инқиёд яъне инқиёди ҷисмӣ вақте ки накард, аз ин инсон берун шуд куфр, яъне боз куфрро давом дод,
وقتی که این قیام نکرد یعنی در حالت کفرش باقی ماند. پس دلالت میکرد که به قلب فقط دانستن و به قلب فقط تصدیق کردن رسول اکرم صلی الله علیه وسلم این صحیح نیست و درست نیست. مجرد اقرار کردن و اخبار دادن از خودتون خبر میتید که خیر رسالت رسول الله صحیح است، این اسلام را به وجود نمی آورد، بلکه لازم است که اطاعت رسول الله و متابعت رسول الله به وجود بیاید. بارک الله فیکم. پس با همین این حلقه را به پایان میرسانیم و باذن الله در حلقه های آینده باقی مانده از مسائل را به شما